اسہ عرض اس کروٹ۔ پروگرام ٹی حاجی سائیں داد ہرا تولوک ءِ، کنا است پائک او داڑے کنا کرسی آ تولی، اوکا پد ای اونا کرسی آ تولو، گڑا ای شروع کیوہ۔ انتئے دا پیہن ریشی آک ننا دہننگا ادبی آ مجلس آتیٹی بھاز کم بریرہ، علمی آ مجلس آتیٹی۔ اوفتا ہندن کہ نن نوجوان آتا حوصلہ افزائی ءِ کینہ تو نن تینا پیرنگ آتا ہم حوصلہ افزائی و عزت افزائی ءِ کینہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دا مجلس ٹی تولوک مجلس نا کماش میر ولید بیزنجو صاحب، محترم اسد نور بیزنجو صاحب، براہوئی اکیڈمی خضدار نا صدر شاہین براہوئی صاحب، جھالاوان ادبی کچاری نا کماش جناب سلام شاکر صاحب، شاشان ادبی دیوان نا سنگت آک اور ہرا گدان ادبی مجلس کوئٹہ نا ہرا سنگت بسس، اودے ہم ای داڑے بخیر اٹ پاوہ۔ استاد اور سیاستدان، کنا خیال پائے دا ہڑتوم آ ہمو گڑاک مریرہ، دا صرف پاکستان نا تہٹی خصوصاً زیادہ ہیت کیرہ، عملیات آ کم مریک۔ تو اوکا مست، کنے آن مست ہر کس بسکہ، ای اراٹ 8 منٹ خلیک زو بسکہ، شاید کنا خیال پائے ابتدائی کلمات آتیٹی 5 منٹ گدرینگر۔ تو سائیں کنے پارے کہ نی گڑاس اگر لکھانوس، اگر دل آزاری مف تو کنا لکھوکا اردو اٹ ہور۔ لیکن ہیت دادے اسہ کل آن مست مبارکبادی آن مست ہرا ہندن کہ داڑے مظفر پنی آ چنکا ورنا بس داڑے، او پارے ای گڑاس لکھانٹ، پدا آخر آ ماجد نا پن ءِ ہم ہلسا کریکہ۔ تو ای ماجد جان نا کتاب آن اراٹ، ہمو شعر تہ ہندن سمجھہ کنے مجبور کرے ای داڑے اسکا بسٹ۔ بھلو گلہ کرینے شعر ٹی تینا۔ ای چاوہ او زیبا اسے انگ دا گلہ ءِ کرو، لیکن پھر بھی ای اراٹ کہ شاید دا گلہ کنے آن بھی مننگ کیک۔ ای تینے ہم زیبا اس سمجھاٹ۔ تو اوٹی او پائک، کرینس کنے چاوہ گیرام زیبا، کرینس کنے چاوہ گیرام زیبا، اسل کنکہ کپیسہ پیغام زیبا۔ بریسہ کنے یاد دے دیگری ٹی، بریسہ کنے یاد دے دیگری ٹی، رگو ہوغوہ نے کہ ہر شام زیبا۔ تباہ نے کہ برباد مسٹ خدا غا، تباہ نے کہ برباد مسٹ خدا غا، زرس نی کنے آ کرک گام زیبا۔ تو دا شعر تہ بھاز کنے پسند بس۔ اوکا پد ہندن کہ پاریرے شاشان نا شان ءِ بڑزا کروکا خواجہ۔ گڑاس بندغ آک ای وخت اس سوچوہ کہ سید وحید شاہ ہرا ڈی سی خضدار گدرینگا، داسہ بھی کنا خیال پائے اسٹ سے آن اسہ ہرفیٹ گڑا کنے خبر تما، خضدار نا داسہ نا ڈی سی نا پن محمد عارف زرکون ءِ۔ اسہ ڈی سی اس وحید شاہ کہ کنا خیال پائے خضدار نا آبادی ٹی گنوک آتے ہم خبر اس کہ the D C ءِ۔ ای سمجھوہ او چاہے ہمرو بندغ اس ئس، لیکن ڈی سی نا پوسٹ ءِ او اسہ اعزاز اس اور عزت اس تس۔ گڑاس بندغ آتے پوسٹ عزت ایتک، گڑاس بندغ آک پوسٹ ءِ عزت ایترہ، گڑاس بندغ آک دستار ءِ عزت ایترہ اور گڑاس بندغ آتے دستار عزت ایتک۔ ای سمجھوہ مہر زاہد نالوی نا قلم نا ہرفنگ، ہرا سوچ ءِ، ہرا جدوجہد ءِ، اینو نا دا زیبا انگا مجلس، دا زیبا انگا کتاب آک، ای سمجھوہ دا اونا ہمو سوچ ءِ۔ واقعی شاشان دنیا ءِ عزت تسنے، لیکن دا خواجہ شاشان اور جھالاوان ءِ عزت تسنے۔ دا اونا ہمو درخت آکو خلوکا نونہال آکو کہ اینو اوفتا سیخا ٹی نن توسنن۔ اور اونا عاجزی ءِ ای سلام پیش کیوہ کہ تینا مہمان تو نیام ٹی توسس، شاید پیشن نا بروکا بندغ دا محسوس کپ کہ مہر زاہد نیالوی ہرا بندغ ءِ کہ ہرانا وجہ غان اینو کتاب آتا داڑے انبار اس لگوک ءِ۔ تو اوکا پد داڑے ہرا توئی براہوئی رسالہ مہر ننے ہرا ٹائما ملا، دانا زی آ ای شہید مولانا محمد صدیق مینگل نا فوٹو تے خناٹ۔ تو شہید نا یاد ٹی ای گڑاس لکھاسٹ، او ہم اردو اٹ او۔ شاید کنا بدقسمتی پاس تہ کہ اگر ای دافتے مالوان محبوب زاد زہری صاحب ءِ تسٹ، شاید دافک بھی ہندا کتاب رسالہ ٹی چھاپ مسرہ۔ تو ہندادے ای داڑے داسہ پاننگ خواہوہ۔ بقایا ای پاریٹ سائیں آن کہ سائیں ٹائم ہلوٹ، کنے پا بس ہنداخہ مبارکباد تیو نمے، واپس کاو تولیو۔ لیکن پائے اونا ضد ءِ، اونا است خواہی ءِ، اونا محبت ءِ۔ تو شہید نا یقین کیرے تصویر آن پد دا گڑا بس دہننگا ننا مجلس آتا او شان ئس۔ اللہ پاک اونا مغفرت ءِ کے، اللہ پاک اونا درجات آتے بلند کے اور ننا جھالاوان سرزمین جھالاوان ءِ امن نا گہوارہ جوڑ کے۔ یادگار وفا کی خوشبو اب بھی ہے باقی، یادگار وفا کی خوشبو اب بھی ہے باقی، تیری محبت کی روشنی اب بھی ہے باقی۔ تیرے جانے کے بعد بھی دل میں تیرے نشان، تیرے جانے کے بعد بھی دل میں تیرے نشان، تیرے ہر خواب کا احساس اب بھی ہے باقی۔ تو نے بخشی تھی روشنی، تو نے بخشی تھی روشنی سب کو علم کا، تیری ہر بات کی سچائی اب بھی ہے باقی۔ تیری محنت اور لگن کا قصہ، تیری محنت اور لگن کا قصہ دلوں میں زندہ، تیری عظمت کی وہ کہانی اب بھی ہے باقی۔ یاد آتے ہیں وہ لمحے، یاد آتے ہیں وہ لمحے جو تیرے ساتھ گزرے، تیری مسکراہٹ کی چمک اب بھی ہے باقی۔ تو نے ہمیں دلوں کو جوڑنے کا ہنر سکھایا تھا، تو نے ہمیں دلوں کو جوڑنے کا ہنر سکھایا تھا، تیری باتوں کی وہ مٹھاس اب بھی ہے باقی۔ تیری محبت کی خوشبو سے مہکتے ہیں سبھی، تیری محبت کی خوشبو سے مہکتے ہیں سبھی، تیری یادوں کی وہ خوشبو اب بھی ہے باقی۔ تجھ سے سیکھا تھا جینے کا انداز ہم نے، تجھ سے سیکھا تھا جینے کا انداز ہم نے، تیرے نقش قدم کی روشنی اب بھی ہے باقی۔ تیری جدائی میں دل ہے بے قرار، تیری جدائی میں دل بے قرار ہے، لیکن تیری یادوں کی قندیل اب بھی ہے باقی۔ تیری شفقت اور محبت کی انمول کہانی، تیری شفقت اور محبت کی انمول کہانی، تیرے عظیم کارنامے اب بھی ہیں باقی۔ یادگار وفا کی خوشبو اب بھی ہے باقی، تیری محبت کی روشنی اب بھی ہے باقی۔ شکریہ۔